ጥዕና ሃበልና ክብራት ተመልከትና ብድሮን መበል 31 ግዛ ዝኽበር ዘሎ መዓል ሰማዕታት ትግራይ ኮይና ናባኻትኩም እናቅርቦም ዜናታት ምስዮት ጀሚሮም ኣለው። ክብሪ መጎስን ጀጋኖ ሰማዕታት ትግራይ እንዳበልኩ ዜና ምስዮት ዘቅርበልኩም ኣክሊሉ ዘሚካኤለ ናብ ተፈላመ ዜና እንትንሰግር ህዝቢ ትግራይ ምእንተ ሰላም ፍትሒ ማዕርነትን ብዝኸፈሎ ከቢድ መስዋእትነት ህዝብታት ኢትዮጵያ ብማዕርነት ዝዳነይሉ ሕገ መንግስቲ ፀዲቁ ሃገርና ኣብ ጎድና ምዕባለ ዝሰጎመትሉ ሃዋህው ከም ዝተፈጥረ ሕወሓት ገሊፅ ኣሎ። መበል 31 ዓመት ዝኽሪ ሰማዕታት መሰረት ገይሩ ኣብ ዘውፅኦ መግለፂ ከም ዝሓበሮ ህዝቢ ትግራይ ብሕሉፋት ስርዓታት ዝበፅሖ ዝነበረ ኢሰብኣዊ በደላት ብምቅዋም መሪር ዕጥቃዊ ቃልሲ ብምክያድ ኣሸሓት ህይወትን ኣካልን ጀጋኑ ከፊ ኢሉ ኢትዮጵያ ዜጋታት ብማዓርነት ዝነብሩላ ሃገር ክትከውን ክኢላ እያ። ኣብቶም ዝሓለፉ 28 ዓመታት ኢትዮጵያ ቅልጡፍን ተኸታታልን ቁጥባዊ ምዕባለ ኣብ ዘመዝገባ ሃገራት ተራ ክትስራዕ ክኢላ እያ። ካብ ቀረብ ዓመታት ናብዚ ግና ኣብ ብልሕ መሪሕነት ህወደግ ብዝተፈጥረ ፀገም እቶም ዝነበሩ ዓወታት ንቅድሚት ምስጓም ይትረፍ ሃገርና ኣብ ከቢድ ሓደጋን ምንቁልቋልን ዝኣተወትሉ ኩነታት ከም ዘሎ እቲ መግለፂ ሓቢረሉ። ዝሓለፉ 28 ዓመታት ዘበነ ፀልማት ተባሂሎም ሕገ መንግስቲ ስርዓት ሃገርና ዝፈራርሰሉን ድሕንነት ዜጋታት ኣብ ሓደጋ ዝኣተወሉን ኩነታት ከም ዘሎን ኣመልኪቱ እዩ። ኣብ ልዕሊ መንነትን ክብርን ህዝቢ ትግራይ ትማሊ ይኹን ሎሚ ዝተኣወጀ ሓደጋ ብትረትን ብብስለትን ተበዲሁ ዝበለ እቲ መግለፂ ሕዚ እውን ተረፍ መረፍ ሓይልታት ትምክሕቲ ዝፈሓስዎ ውዲት ንምፍሻል ሓድነትና ክነጠናኽር ፀዊዕሎ። ኣብ መንጎ መሪሕነት ህወሓት ካብ ዝኾነ ይኹን ግዘ ንላዕሊ ዝጠንከረ ኮይኑ ነቶም ሓይልታት ኣብ ምምካት ከም ዝርከብ ድማ ገሊፁ። ኣብ ሓደጋ ምብትታን ኣትያ ዘላ ሃገር ንምድሓን ኣብ ሕገ መንግስቲ ፌደራል ፅኑዕ መርገፂ ሒዞም ይቃለሱ ምስ ዘለዉ ሓይልታት ብሓባር ንምስራሕ ህወሓት ድልው ምዃኑ እውን ገሊፅ ኣሎም። ኣብ መንጎ ህዝብታት ኢትዮጵያን ኤርትራን ተፈጢሩ ዘሎ ሃዋህው ሰላም ተጠቃምነት ክልትዮን ህዝብታት ብዘጠናኸር መልክዑ ቀጻሊ ንምግባር ህወሓት ድልው ምዃኑ እውን ኣመልኪቶሎ ብቲ መግለፂ እዩ። መበል 31 ዓመት መዓልቲ ሰማዕታት ብዝተፈላለዩ ምድላዋት ብብርኪ ክልል ኣብ ከተማ ሓውዚን ንምኽባር ቅድመ ምድላዋት ተወጊኖም ካብ ድርኡ ፈሊሙ እናተኸብረ ምዃኑ ተገሊጹ። ኣብታ ከተማ መዓልቲ ሰማዕታት ምኽንያት ብምግባር ዝተፈላለዩ ስራሕቲ መሰረተ ልምዓት ለሙ ተመሪቖም ኣለዉ። ናይዚ መቐፀልታ እውን ካብ ሎሚ ድሕሪ ቀትሪ ኣትሒዙ ዝተፈላለዩ ምድላዋት ተወጊኖም ከም ዘለዉ እናተገለጸ እዩ። ክብራት ተመልከትና ኣብዚ ጉዳይ ተወሳኺ ሓበሬታ ክበና መሳርሕትና መብራቶ መብርሃ ብቀጥታ መስመር ስልኪ ዝርከብ መብራቶም ከመይ ውዒልካ? ከመውዒልካ ኣኺሉ ግርም ሎሚ ኣማስዩ ዝተወገኑ ምድለዋት ንተመልከትና እንታይ ከም ዝመስል ክትገልፀልና ኢኹም? እሞ እሞ ካብ ንግሆ ትሒዙ ዝጀመረ ምድላው እቲ ክብረ በዓል ብድምቕ ንምሕላፍ ሎሚ ኣብ ከባቢ ሰዓት 10 ጀሚሩ ብተሽከርከርቲ ኣብቲ ከተማ ሓውዚን ዝርከባ ድምቕ ዝኾነ ሰልፊ ኣካይደን እየን። ካሊእ እውን ብማርሽ ባንድ ፖሊስ ትግራይ ዝተዓጀበ ድሙቕ ሰልፊ ተኻይዱ እዩ። እቲ ስነስርዓት በዓል ብድሙቕ መንገዲ ንምሕላፍ ካብቶም ሎሚ ድሕሪ ሰዓት ዝቀረቡ ምድላዋት እዮም እዚኦም። እቲ በዓል ብድሙቕ መንገዲ ንምሕላፍ እውን ብመዳይ ፀጥታ ምስ ህዝቢ ተሓባቢሮም እውን ኣብ ምስራሕ ከም ዝርከቡ እቲ ዝረኸብናዮ ሓበሬታ ዘመላኽተና። ሎሚ ቀፂሎም ዘምስዩ ንስነስርዓት እቲ በዓል ብድምቕ ንምሕላፍ ስነስርዓት መውልጥዋፍ ክካየድ እዩ። ቀፂሉ እውን ሙዚቃዊ ምርኢት ብሶማያ ኪነ ጥበብ ክቐርብ እዩ። ፅማሕ ክህሉ እዮም ተባሂሎም ብመርሃ ግብሪ ተታሒዙሎም ዘሎ ንግሆ ኣብ ከባቢ ሰዓት 12 ምቕማጥ ጉንጉን ዕንበባ ክሳለት እዩ። ካብዚ ቀፂሉ እውን ህዝባዊ ሰልፊ ኣብቲ ከተማ ክካየድ እዩ። ምዚ ጎናጎነ እውን ምቕማጥ እምነኩርናዕ ሙዝዮም ኣብቲ ከተማ ክስርሐሉ ተሓሲቡ እምነኩርናዕ እውን ከም ዝቕመጥ እዩ ዝረኸብናዮ ሓበሬታ ዘመላኽተና ኣኪሉ። ግርም መብራቶ መብርሃ ካብ ከተማ ሓዚ ንዘብፅሓ ካልና ሓበሬታ እዚ ዘመስግን ብሩኹምሸት ብሩኹምሸት ክንቅፅል ከለና ክብራት ተመልከቲ ኤጀንሲ ትካላት ደቂቕትና ናእሽተይን ብዝተወራደ ኣመራርሓ ንክመርሓ ትኩረት ተዋሂቦ ንክስራሓን ኣብ ልምዓታዊ ምንቅስቃስ እጃመን ከበርክታ ከም ዝግባእ ሓላፍ ቢሮ ልምዓት ከተማ ንግድን ኢንዳስትሪን ክልል ትግራይ ዶክተር ኣብርሃም ተኸስተ ተዛሪቦም። ኤጀንሲ ልምዓት ዳንት ምርግጋፅ ውሕስና ምግቢ ከተማታት ክልል ትግራይ መበል 31 መዓልቲ ሰማዕታት ምክንያት ብምግባር ታሽዓይ ዙር መዓልቲ ፌስቲቫል ልምዓት ዳንት ዝምልከት ዘተ ፓናል ኣብ ከተማ መቐለ ተሳሊጡ። ኣብቲ መድረኽ ዘተ ፓናል እቶም ኣንቀሳቐስቲ ልምዓት ዳኣንቲ ስራሕ ስእነት ኣብ ምቅላልን ልምዓት ኣብ ምርጋፅን ዝለዓለ እጃም እንተሃለዎን ኣብ በቢከባቢኡ ዘሎ ዝተዋደደ ኣመራርሓ ብምሃብን ቁፅፅር ክትትልን ኣብ ምግባርን ግን ፀገማት ከም ዘለውን ተዛሪቦም ኣለው። ዶክተር ኣብርሃም ተኸስተ ኣብ ወሃባ ዝተዋደደ ግልጋሎት ፀገማት ከም ዘለውን እዞም ፀገማት ድማ ብቁልጡፍ ክፍትሑ ከም ዘለዎም ተዛሪቦም። ኤጀንሲ ልምዓት ዳኣንቲ ምርግጋፅ ውሕስና ምግቢ ከተማታት ክልል ትግራይ መበል 31 መዓልቲ ሰማዕታት ምክንያት ብምግባር ታሽዓይ ዙር መዓልቲ ፌስቲቫል ልምዓት ዳኣንቲ ኣብ
ካብ ኩለን ከተማታት ትግራይ ብዝመፁ ኣንቀሳቐስቲ ዳኣንቲ ፀጋታትን ፈተናታትን ዳኣንቲ ኣመልኪቱ ላዕለዎት ሓለፍቲ ስራሕ ኣብ ዝተረኸብሉ ዘተ ፓናል ኣሳሊጦሎም ህዝቢ ትግራይ ዘንፀላልዎ ሓደጋታት ብዓወት ንምምካት ውሽጣዊ ዓቕምታቱን ሓድነቱን ብምጥንኻር ምዃኑ ኣባል ፍፃሚ ስራሕ ህወሓት ኣይተ ጌታቸው ረዳ ገሊፆም። ኣይተ ጌታቸው ረዳ ነዚ ገለፁ መበል 31 ዓመት ዝኽሪ ሰማዕታት ትግራይ ኣብ ከተማ ውቕሮ ሎም እንትኽበር እዩ። ኣብቲ ዝኽሪ ሰማዕታት ንስድራ ስዋኣት ሓገዝ ኣልባሳት ዝተዋሃበ ኮይኑ ንነባራት ተጋደልቲ እውን ኣፍልጦ ተዋሂቦም ኣሎ። ገብሪ ሚካኤል ደሳለኝ ተወሳኺ ዝርዝር ኣለዎ። ሰላም ልምዓትን ዲሞክራስን ዕላማን ክብርን ሰማእታት ትግራይ እዮም። ብከቢድ መስዋዕቲ ጀጋኑ ዝተተኸለ ዲሞክራሲያዊ ስርዓት ብደረጃ ሃገር ሓደጋታት ኣንፀላልዮም ኣሎ። ነዚ ስርዓት ንምድሓን ግደ ኩሎም ብሄር ብሄረሰባት እዚ ሃገር ኣገዳሲ እኳ እንትኾኖም ከም ህዝቢ ትግራይ ግን ሰላምን ድሕነትን ዝተረጋገፀላ ቅልጡፍ ልምዓት ተጠቃምነትን ዝረኣየላ ትግራይ ንምህናፅ ኣብዚ ሕዚ እዋን ኩሎም ውሽጣዊ ዓቕምታቱ ክጠናኸሩ ይግባእ ኢሎም ኣባል ፍፃም ስራሕ ህወሓት ይህወደግ ኣይተ ጌታቸው ረዳ መበል 31 ዓመት ዝኽሪ ሰማእታት ትግራይ ኣብ ከተማ ውቕሮ እንትካየድ ከም ዘለዎም ብምክንያት ፖለቲካዊ ሕማቅ እዚ ሃገር ኣብ ልዕሊ ትግራይ ዘንፀላልዩ ዘለዎ ሓደጋታት ምምካት ዝከኣል ኢሎም ተዘይፀሪና ሓድነትና ተዘይሓሊና ንእዚ ህዝቢ እዚ ንኣማይቲ ዓመታት ክቅልበስ ናብ ዘይክእል ሓደጋ ክነቶ ኢና ዝብል ፅኑዕ እምነት ኣለና። ስለዚ ሓላፍነትና ክንዋፃእ ናይ መማረፂ ጉዳይ ይኮነ ግዴታ ናይ ምንም ክንገብሩ ይንኽእል። ስለዚ በደረጃ እዚ ከም ሓደ ዓብይ ጥንካረ ክውሰድ ክእል ኣለዎ። በዚ ደረጃ እዚ ምስ ህዝቡ ብተወደበ መንገዲ ናይ ህዝብን ዓቕሚ ነባር ዓቕምታትና መናእሰይና ደቂ ኣንስትዮና ሓረስቶትና ኩሉና ብዝተወደበ መንገዲ ተጠቂምና ተተንቀሳቂስና ሽግራትና ክንፈትሕና ዕላማ ሰማዕታት ሰላምን ልምዓትን ፍትሕን ምዃኑ ብምግላጽ ብፍላይ ከም ተጋሩ ውሽጣዊ ሓድነትና ብምጥንኻር ኣብ ተጠቃምነት ህዝቢ ዝጭበጥ ለውጢ ብምምፃእ ምዃኑ ኣሚኑ ውድቦም ህወሓት ፍሉይ ትኩረት ሂቡ ይንቀሳቀስ ከም ዘሎ ተዛሪቦም። እዚ እውን ህዝብና ሰንሰን ዘብሉ ናይ ሰናይ ምሕዳር ናይ ልምዓት ናይ ፍትሒ ናይ መንእሰይ ተጠቃምነት መብዛሕትኡ ተሪኡ መንእሰይ ስራሕ የብሉ ጫት ይውዕል ዳመስተ ይውዕል ካብ መቀነቱ እናተፈትሐ ጫት ዝውዕለሉ ምክንያት ኣብዚ እውን ክንሰርሖ ዝግበአና ስራሕ ብዘይ ምስራሕና። ስለዚ ናይ ውሽጥና ጥንካረ ማለት ናይ ትግራይ ድሕንነትን ናይ ህዝብና ህልውና ውሕስነት ክህልዎ እንተኮይኑ ናይ መጀመርያ ስራሕና ኣብ ልምዓት ኣብ ሰናይ ምሕዳር ኣብ ፍትሒ ኣብ ተጠቃምነት መንእሰይ ዝሰርሖ ስራሕ ብዝተሳኽዕ መንገዲ ክነካይደ ኣለና። ኣብቲ ዝኽሪ ሰማዕታት ትግራይ ዝረኽብናዮም ነበርቲ ከተማ ውቕሮ ብወገኖም ጸጋታትን ክብርታትን ሰማዕታትና ተዓጢቕና ሓድነትና ብምጥንኻር ኣብ ሰላም ልምዓትን ዲሞክራስን ትግራይ እጃምና ክነውፊ በዛ ታሪኻዊት ዕለት ቃልና ንሐድስ ኢሎም ሕዚ ብስራሕ ብልምዓት ብሓድነት ሓድነትና እንድሕር ኣጠናኺርና ልዕሊ ኩሉ ህዝቢ ትግራይ ሓቦ እኒኦ ተመክሮ ካብቶም ሞያታትና ተቐቢልና ኣንሕና ከም መናእሰይ ከም ሰብ ሕድሪ እውን ልዞም ሞያታትና ለፅምሑልና ታሪኪ ዛንታይ ብሰላም ብስራሕ ብልምዓት ኣብ ዘላትና ስራሕ እውን ሓቅነት ዝተማልኦ ውፍይነት ብዝተማልኦ ክንሰርሕ ከም ዘለና እዩ። ብሓሳብ ይኹን ብናይ ኩሉ ነገር ኣብ ሕዚ ዝግበር ቅድሚት ኮይና ቃልሲ ክንቃለስን ብሓሳብ መስዋዕት ተልዩ እውን ቅድሚት ተሰለፍ ምኳና ነዚ ኣብዚ ሃገራዊ ኩነታት ዘሎ ከም መናእሰይ ቅድሚት ክንሰለፍ እየ ዝለዎ ማለት እዩ። ንስድራ ስውዓት ሓገዝ ኣልባሳት ዝተዋህቡ ኮይኑ ንነባራት ተጋደልትን መሪሕነት ህወሓትን ናይ ክብሪ ሽልማት እውን ተዋሂቡ እዩ። ኣብቲ መድረኽ ከተማ ሓውዜን ካብተን ቅልጡፍ ዕብየት የመዝግባት ዘለዋ ከተማታት ትግራይ ሓንቲ ዋላ እኳ እንተኾነት ኣብ ዝርግሕ መሰረተ ልምዓት ጉዳይ ሰናይ ምምሕዳርን ግና ሕዝን ትኩረት ዘድልዮም ጉዳያት ምህላዎም ተገሊጹ ኣሎ። እታ ከተማ ዝጀመረቶ ቅልጡፍ ምዕባለ ንምጥንኻር ምምሕዳር እታ ከተማ ኣብ ምፍታሕቶም ፀገማት ትኩረት ሂቡ ክሰርሕ ድማ እቶም ነበርቲ ተላብዮም ኣለው። መብራቶ መብራህት ወሳኺ ዝርዝር ኣለው። ዞባ ምብራቅ ትግራይ ካብ ዝርከባ ዕሸል ከተማታት ሓንቲ እያ ከተማ ሓውዜን። ልዕሊ 30,000 ህዝቢ ዝነብረላ ሓውሲ ደጉዓ ኩነታት ኣየር ዘለዋ ከተማ እያ። ቅድሚ 31 ዓመት ኣብ ከተማ ሓውዜን ህዝቢ ንዕዳጋ ምስ ወፀ ኣብ ልዕሊኡ ግፍዓዊ ደብዳብ በቲ እከይ ስርዓት ደርጊ ተኸይድሉ እዩ። ድሕርቲ ዝተኻየደ መሪር ቃልስን ንዕኡ ስዒቡ ዝመፀ ዘበን ልምዓትን ሰላምን ድማ ከተማ ሓውዜን ድሕሪ 31 ዓመት ኣብ ጎደና ዕብየት እንዳመረሸት ትርከብ። ሕዚ ዘላ ሓውዜን ቅድሚ እታ 31 ዓመት ዝነበረት እንታይ ትመስል? ካብተን በቲ ውፅኢት ቃልስና ዝጥቀማ ዘለዋ ወረዳታት ከም ከተማ እውን ከተማ ሓውዜን ካብተን በቲ ምቹው ፖሊሲ ስርዓትና ዝፈጠሮ ምቹው ፖሊሲ
أقولنا عبيت ذكر هذا اللواء ختماتات حنت ختم أيل كاموساد زكالي محور أول معت توسيدك هذا ناي تبيت كلج وني نيو عبت عناون ناي مواقع توسيب تال للناي بيت مزاج جاون درج إذا حلوه قل قالت ناي كتم على معت إنها ذكريو هم هم زولو ناي فاينان استقالاتون توسيد ناقص بنكو روعة الله سلازي جنزب زعقور الله مالتي جنزب زعقور الله مالت أطلع لي إيكونوميا من قصة أسود تختمة إن معاملة إذا خير ذلله كتما حوزين زلته اللي بركة عبيت أنت هاي كم تمثل بعندبت نبرتي إتا كتما أنت قلت دماء كم زنا هذي عين ورتم كأتهم لما حد حد لو تزلوهم من قد ترجعني هلا نعم عين عين مورحتي نا تعينا دوايا حكم النثات زي لو تنهي اللوا زح شكاف سنة كرمنا هذا زح يشيو كتما حوزين أنا زقلت تنتاويت كتما ايا كتما حوزين تاريكاو بوتا ايا ناي نقر من نهاري اوني حوزين ناي كتما قرت حيزا معبلتي كتكون هزبن منقستن تحبابيرم كتعرن كسرحن كمزقبا ايام اتم نبرتي ززاربوم حوزين لمن تاي مريس نايا نكاوزو موزي تري اوام اللهم انسسا ناي وكي من الزاري انا خنقتو تارجيت ناوز ابي مشاتي هتيرنا هكيمنا تنكباخيمنا بالسدد نايو كاب حوزين هتيرنا سدد نايو سامبل سيغا بزي عرب عدتاتن بأشيان تتقلام نسل زلو لزي يتمريس انيو كم هزبي كحبر اللو كم هزبي حد نتكيرو كسرح اللو سب عمرا راح اطرح كفيلو عد خلو طاي خلو كم مرة راح نصبي نقرات لقنا بزح انفست زغبر سبات كسحو ملوهم بتعم منشتي نغاديتي نيرا اب لهزل هو بركغن اب طبق يزلخو يقون دا انبر اتا كتما كفتحو زغبو ام صقمات يبلان مالت ايكونن ابتا كتما زراعي صقم سناي ممحدار الله كابتم منقلي صقم سناي ممحدار تبهيلوم زصرحو اتحاد حصرت قرب صري مستمايو نزيد ما بزلاقن مفتاح اندا تسرح كم زلا يوم مكتل ام حداري ورد حوزين ممهر غويتوم زحبرو اي ماي مقراص كن كم حد عوي فتنه يزلو كندس خاله بزستفاله من قدقرنا نتصقن لا نفتحهم نقرات اللو هذا بيرامي هفتي نتعزن هم قرات نعم استمعي حد خاوز طبيعي حيلو زبال حد قد بعد نفسي استمعي زرق حلو اللو زي توسخة توسنة زفترة عدل كل إيما لزي أبزا متشوتن تهرافيتن بزح تاريخ زحا أوفتن كتما حوزين سو هفتي انفستن مقبار قد من مدلوة توقينام كمزلو كابي من محدار ورد حوزين زرخوني حبريتا يرد سنبت عصر شدوشة سنك لتشن عصر تحرنا متمرت عبر داراش حاول تسماتا الزكايد متأخاب اتوت كلو تقرواي تساطا فكخون أبلات كوميتي الدلاوي تيت مدرخ تصوي عمالو بيرو تلمن فاينانسن كلل تقراين معبلتي بغطبع عرصة زخالة تقراين مهنات زغربو تصوي تحاق الزعيبو محبر سب نقارو كتما مغلن عصر شدوشة سنة مدرخ متأخاب اتوت الداليميم أبلات دلاوي تكوميتي زخنو آي تاشن نافهيلو نزم مدرخ عمل كيتوم نقازي تنياتات عب زهبو مقلت دما ات مدرخ عود كوينو علامو نخوكا استفلالي مدلوات كمستقبره أفليت أمالو سنة عصر تشدشة بملع تقرأي بكات تاتريبش استحلالف عدوشتر وطعن زلو تقارون فتبت تقارون تي ناي لمعاتنا أكال زخنة وفري ناي تيلتون ناي قنزم بتقخوا تقوعي تقير له سبق زوجي تقيرنا نبل نتفال عليه بروغرامات كلين ايو ارت تيليفون تيليفونات تدالين له ناي وطع ميدياتات كموطس يوم زل تسبيت لنا تطيعوا له كابزم زموطس ميدياتات او شعو ونور يوم نخينا قل تراي تقرأ حد النت تاي خمس مسل تزوج برلو فري دخلت نم الناس نايمن عساي الصراحة مسأن نمقرف لنم عتل نجوره وفر مخانو زين الرجاج صلوا اللي ترى حزنا وحسن لنا زين الرجاج صلوا مخانو العالم هسوي لفتوت لنا زين الرجاج صلوا بدر خير نرجمت أبت مدرخ متأخب توت كل خفال محبرة سبست عدم مخانوط قلوصو كالا أبال أدلويت كوميتي أي تفتسو ماس قرم دما كل باب عقمو أبزسان أي تكبر تساطة فكخوون استفلالي ممارستات كم استغمتو تغيسو ملو اتمدلاو شوطو خمز وكعوون امنوطو مخانوط زاري بميم
فتاوي تجري كله كابتشاف نابتشاف أبزو توتي كساتف ذكاء الكل من كسرعات كيرنا هنا أبزي توت متغير أبزي استدالوا تيشيرت الله استدالوا فلاير الله زي أتن بمجزء ون كابنيشتي كسب عبي كساتف ولا منتي أم كبار زي أتن بمجزء ون تساتفو كغتسل تصفي كبريو بزبلة اتحدنا تنزواري غيو اتتقراوينت ترأيو تستوها باللغتو خعا شدو اخوك ايو عصر تشدش تسنة سنبت ابهاول تسامعتات كبرات تملكت از مدرخ به تلفزيون دمتوانا كتافنو از محلالف كوينو اب از مدرخ كتساتفون زيكا الكم بقطر سلكي بارو تشعات تيس عن كلتن سمانين اربعتن اربعان شومنتن عسران سلستن كدك ملكمي بارو تشعات تيس عن كلتن سمانين اربعتن اربعان شومنتن عسران سلستن ويدما ناي مودا تا قطري كاب عسران سلستن كسكاب سلسان كلتن انا دولكم كتساتفو خامت تغلو تحابيرو لمالتيو كن قتل كلنا بقرباوان ابزها غير بستفلالي بوليتيكا وقلولاو تاساسيرو نستمزاو لوغنات اغرن متكال وغن قرصوان بزبل تيما منغستاون زي منغستاون كمون ولكسب اب اتوت متخاب نوغنوم وغن ناخونو كمز مصفلاتيو نايز مقتلتا دما لومي اب بيرو سرحتنياتاتن محبراو غداين كلل تيغراي حاجز نزغبرو تكالاتن ولكسباتن عملكيتو مغلص هيبوم نت مغلص زهابا مكتل بيرو حلافيت سرحتنيان محبراو غداين كلل تيغراي وزيرو نغست ولدر فايل اتدغاف كاب هاغرات سيمين امريكا دوب افريكا هاغرات عربن وشت عدن زركبتو غارو استوهابه كم زونه غليصنا لوام بزغاطا مزون انتربرايز هنص سرحتي منغدي كلل تيغراي لعلي 380 كلتن شح قرشي زواغوم ناوت الباسات نسدراس وات زركب موهانو تغليصلو مبل 46 عامت مسرتا مندر حصانات اس او اس بعلدت مسرات تمندر بروفيسور هيرمان جماينر اب قصري ماخل محبحب حصانات اس او اس تخبيرلو حلنا رايت وسخ زرزرلو اب استفلا لي حجرات علم بركز بلو حصانات علي سينوم ناب غوداناتات بموصا نمحبراو قطواون سنه لبوناون صقمات تساطي حمر اي لمودي اتم علي سانو حصانات تسفا قرصم اب سرقن كالوت عليت زيكون تغباراتن بموفر شخ ما هاجر انتكونو دما كال كيسراي قصرم كندتي زد لوالا يخن اتم استصقمو حصانات وغناتنا يوم ايلم زحب حول قسبات انتكلاتن ون الله يوم ب 1996 عام تمرت اب هاجرنا استطاي شي زي منغساو تكال اس او اس ون كابتو مستصقمو حصانات تقبلهم بمحبحبن بممهرن بركس بلو صقومات حصانات اب قوم نغر زب صحو تكالات حدايو از تكال لو مم ل 46 عامت مسرته بعلن بعلدت مسرات اتتكال بروفيسور هيرمان جماينرن اخبيرو وعيلولو نتبع المندر حصانات اس او اس ما اخل محبحب حصانات لولان بحبار بمخان زدالو بعلن تخون ابز بعل استرهبه حلافيت بيرو غداي دك انستيت كراي دكتوريت مورق جبر مسقل كم دعين صراح كل محبر سب كخطول زغبا سناي تكبار يدمايلن زي سناي تكبار زي ببغزاناون خغصل بب بعلناون كنسرحلو وصيناون تمحواتنا نحجزنا خنسر حلو سلازي عاوزيون توز جميرو موزلو تناي منغست شخمي زقاللو تكالاتن حبرت سبنون مرأي كم زدلي يتغنزي بمالت شمو انا سناي تغبار زي كم تغارو بحبار كنسر حلو نغبنا كم منغستون تغرت يبنا نزوم تكالات زي اتمون كنتمت كم زلنا يتغنزي بزلقمو زرع هو نجار بزحيو. بيا كم زعينت هوت كم زحلفون اتزحلفوا هوت دما ما أخل محبه بهزأنات كخفتو كم زدفافو أمن ززارو بدما مسرات داركترن ما أخل معبي هزأنات لولان أيتا أبب فانتهون انتخنو اتبعل مسمندر هزأنات إس أو إس بحبار مخبارو عبتم هزأنات أبق منفس نمحدار يبلو. همزة مساسة لسرح لسرح درجت تلدت بحادة النخبرو نتمت أنات أبق يكابلو الأنصار أبناي لولا تشيلدرن سوم قطري. متيومتي بعلا خبيرهم مولو مالتينا توغنا نغير نايم حزنة مفطر بحدا مسرح زعلم حسابي نيرو مالتي عقم زلوه خلو ستتقم هزانات نمي حقاز أبز قبر منك سعاس قدو كبر كدما مال أختما محلالي فم سنناي مقبار كاب قزايز جمر تقارو خانزي أزيو العول تقداس النتلو أبب بوتو نزدر جتزي نخلو تونز حجزو بزحت سبعة اللو بزحنا قري جبر يوم سلازي
خلاتنا سكالنا ندحر غيرنا تابت أنا زر أزلو تاقن كقرر في خئلي مو خلاتنا بزخواب لنا وتقارو خلاتنا نتسلو تاقن كن أعرف كن الربارو مزينا مزو مزانا تابع إسو إسونا وزوون قزيتن نوسج زبل حسابي زلني أبا كل نابرك سبلو ستاقمو هزانات كم زلو زقال زوعيت أبابا كلو كفال حبرة تساب بابي زخالو نتم ستاقمو وقنات كحي قزدما تساوي عملو مسيتنا غزل الله كبرات تملكتي عديتا تعنو استمال هسان نخوال دا كدمت انسن نابوان تنسن سرعتا مقاقبا نستمال ان استمتعتنا نكخوون كامزقبا مهران ينفرست مغلق اللي تمالو تمرا مرتن مهران ينفرست مغلق هسبتال عيدر ابا هاقرنا الون ابا كللنا زولو دهسانات زقات ممتساق مخفات شكنا رسن عند حقن اقدم كان مكل خال زخلو قنزابتات ابا محبرسب نمفتار ينكس اغسو خمزلو تحبيرولو از کم زعینت از اگم بزحت و گذاک اند من کلیو عدهات آبوان تنسی زلوان کناتات زیت متعت انا عمق عقب به مخانو تقرت وای بکس رحلو کم زجب آون تجلیت آلم مقتل منیسر گودات و سایت آلانی مانیلا سریل ری آب کت مقسم ترغیب گودای حاولتی مقسم تزاویران تعذیب اتنا مغتل منيستر دحرتي عودات عبا وشتكالت تسومن قجلة تكنيك عبا هقرت عليان عبا كتم اغصوم كام زلاخونا فليتنا الوام منيستر ايمانيولا لومي معالتي عبا كتم اغصوم ترخيبا كونتا تحاول تغصوم زتعزب اخوينن نقازي تنياتات عبا زهاب ومبريه كلت يوم من قصات اتوبيان تاليانن بترقا قامي عبا قد حاولتي اغصوم كام زستيو دحري محبارن كابا بإذن نتراح مسمع بززلالة بعين رئيان مرقاقات كامز مساقالي تانا اللوام تحاولتي أبا حرقا كامز اللوام عزابن زقالات آتان مغتل منيسر منقست تاليان نزن مفتاح منقستي قرب كامز زخوانان أبا وشتخل تصومنات قجلة تكنيك كامز لغافلي تانا اللوام أبزي عمل كتوم توساق مبره كبونا دمتو يانا تقرأي ززرع ربم وانا داريكتر بعال مزي حلوان كنكنن حادقتات إثيوبيا دكتر مولغي تافسا أبا قدام إسقان حاول تاقسوم أبا منغو منغستات إثيوبيا انتاليانن مرددا كامستقبرا دحرم حبار أبا وشت ورح حملة وعلي سممع كام زفرامن كاب حادش عمد كلتشن عصر تغلطان عمد أمرت جميرو كايدي تسقنان أسات عصر تحاد وارح بزي من المكوررات كام زسالت أردي مالو اتاني منيسرنا با كتماخصو من تاتوا بالعلو تحالفتي كللنا أكبابلا كام زتقبرلن مسارحتنا حق واستقلاي تبزيبو حزر ما كبرات تملكتي عبا محورا ميداك وقعلومنا بزقنوي وزعباتاتنا خنساقر مسارحتنا هيلن كيرو السابزة بستوديو أتركب هيلن كمي تاني خي كمي تاني حاك ليلو قرم كاب سولوس نابزي محورا ميداك فلاك كاب سولوس دحر قصر يتلقي غمو عبا محورا ميداك سوام نزي مزارة رب تخاب زنور زعباتات انتين تحيز كالخي أب سومنشتي كابدنا ورو عبي ترى سوق دعات محاورة وميديا كن ركلنا عبز حلفوا مع التاد دقفتي كان تام غلا سو عندرتها بحيل تات تفريرة تحت قيدم إتوام ذكر يو أكليلو دحرة صوتها إيتي بيان بنان مغلا سو عندرتان روحوا تجريحهم بزبل تقبلنا بزي بلو مخنات إتوام دقفتي أب تحت قيدي وعيلهم يوم ببز بز حمل على 4408 من بارم ذكر كوينو دحرة تجبر تعرتات إتوام زبزحوا تفتحهم يوم حزون كاب تحت قيدي كاب تحت قيدي كم زلوا وقلت إذا لو نسعيوا أبى محاورة ميديا استفلا لين أتبرأت يوم من زابر أو تانيهم أتم تتكلم محاورة ميديا بوان نت إذا تكبر بفتح حقة والناس زي بلو زي فتحوي تكبر يو زبل خوينهم قالوا دماء صار حقة من قستيز صار سواء مثلا ديمقراسين بهرن من نت من مسار الزجابر متقعتوا يوم تبلو قال يوم دماء نت مكات عنات وام بنت صار قميت أم يوم أكليلو عبز هاجر فابريكا عب مكتعلنا ودسب هيوت أبى محلف أبزي حتى تلوان نسلام أو دقفت كوعس أجر مقالة سو عندرتها أب تحت قيد مئتو زي مخنعتو كوني الكا زي تقابر بوليتيكا تقوتها مخان يوم داقل الزاني حم أكليلو أو بركز بالو تدقفتي قانتا مقالة سو عندرتها أب تحت قيدو علم نيروم كامتي زبالكيو منقص فيدرال بوليس أب تحت قوز ركو علم كلو مخنعتو بزي تفلت أخم بخنات قلت أني حم حرم يلا دحرك وقع خلو دما نمنتاي تاريخكم نمنتاي أب تأكيبكم زب قالت جاتهم تزاريبكم بزبل كونات كم ساعة رونات قالت أني حكم دول كيجن ناي محبرة ميديا نطفات بركة زبالة حسابات إنها بلوت صنح حدا عبي قد يكون زغني أبز سومني أنا كا نفط خال أكن سجر كلنا زعوة قد يتم زبالة زمن كاتيو ملا عامة أجندة زنبرة زعوة أي برقة
ኮይኑ ግን ኣብ ሰሙን እዚ ሓደ ሓድሽ ቁፅር ተረኺቡ ኣሎ። እቲ ቁፅሪ ሃገርና ኢትዮጵያ ኣብ ዓለም ብበዝሒ ኣብ ውሽጢ ሃገር ኮይኖም ካብ መረበቶም ብምዝባል ቀዳመይቲ ምዃና ገሊፆ እዩ። ካብ ኢትዮጵያ ወፃኢ ግና ካብ ዓለም ተሻዓ ይኮይኑ ኣላ ካብ ኢትዮጵያ ዝወፁ ማለት እዩ። ድሕሪ ኣብ ሂወደግ ዝመፅእ ሓድሽ ኣመራርሓ መዓልታዊ ክበሃል ብዝከኣል ደረጃ ብርክት ዝበሉ ምምዝባላት ኣለው። እቶም ምምዝባል ዜጋታት ብቐንዱ ካብ ኖ ሰላምን ምፍራስ ሕግን ዝብገሱ ምዃኖም እናወፁ ዝቐነዩ መረዳእታታት ይገልፅ። ሕዚ ብዓለም ለኸ ደረጃ ዘለዋ ብርክ ደኣ ይገለፅ እምበር ኣብ ውሽጢ ሃገር ድምፂ ተመዛበልቲ እናተሰምዐ እዩ ሓጊኡ ኣክሊሉ። መንግስቲ ናብ መረበቶም ይምልስ ኣለኹ ዋላ እኳ እንተበለ ሕዚ እውን ግን እቲ ሃገር ብበዝሒ ተመዛበልቲ ካብ ዓለም ቀዳመይቲ ካብ ምዃን ኣይደሓነትን። እዚ ሓበሬታ ኣብዚ ብፍላይ ዓበይቲ ማእኸናት መራኸቢ ማእኸናት ዓለም ዓብዪ ርእሰ ጉዳይ ገይሮ ንኦ ቀኒን ኣለዋ እወ ከምቲ ዝገለፅክዮ ከም ዝተዛሚዱ ምስ ኣብ ውሽጢ ዓዲ ዝማዘበሉ ዘሎ ዜጋታት ተሓይዙ ትኩረት ዘይትህብ ንዜጋታታ ንዝተመዛበሉ ዜጋታታ ክትበሃል ፀኒሓ ኢትዮጵያ። ኣብ ቀረባ እዋን ዓለም ለኸ መዓልቲ ስደተኛታት ኣብ ዝተኸበረሉ ድማ ልዕሊ 900,000 ዝኾኑ ዜጋታት ወፃኢ ካብ ብርክ ዝበላ ሃገራት ኣፍሪካ ካብ ሶርያ ሓዊሱ ኣብ ኢትዮጵያ ከም ዝተዓቐቡ ዝፍለጥ እዩ። ስራሕ ዕድል ንዚኦም ንምፍጣር ምስ ህዝቢ ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ተዋፊሮም ኣብ ህዝቢ ኣትዮም ክንቀሳቀሱ ምግባር ዕድል ትምህርቲ ተዋሂቦም ክምሃሩ ኣብ ምግባር ክስራሕ ከም ዝኽእል ፕረዚደንት ኢትዮጵያ ሳህለወርቂ ዘውዴ ተዛረበሉ ኩነታት ነይሩ። ብኣንጻሩ ግን ክንርኢ ከለና ብሚልዮናት ዝቁፀሩ ናይ ኢትዮጵያ ተመዛበልቲ ብፍላይ ድማ ህፃናት ተምሃሮ ካብ ትምህርቲ ቤት ተመዛቢሎም ካብ ማዲ ትምህርቲ ቤት ወፂኦም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ከም ዝርከቡ ናብ ቦታም ከምዘይተመለሱ እናተገለፀ እዩ ዘሎ። ክልቲኡ እናነፃፀሩ እውን ዝገለፀሉ ኩነታት ተፈጢሩ ነይሩ እዩ። ናፍቲ ናይ መወዳእታን ሳልሳይን ክንኣት ከለና ኣብ ዝሓለፈ ሰሙን ኢትዮጵያ ብኣሸሓት ዝቁፀር ተረፍ ምህርቲ ፕላስቲክ ኣሜሪካ ኣብ መንጎ ዝድርበ የለን ሃገራት ሓንቲ ምኳና ጋዜጣ ዘጋርድያን ኣብ ዘውፅኦ ፀብፀብ ሓቢሩ ኣሎ። እቲ ጋዜጣ ምስጢር ምውጋድ ጉሓፍ ፕላስቲክ ኣሜሪካ ካብ ዝቃልዕ ምርምራዊ ፀብፃቡ ናብ ፕላስቲክ ጉሓፍ ኣሜሪካ ናብ እዩ ዝኸይድ ብዝብል ንዘመናት ከም ቻይና ዝበላ ኣሜሪካ ጉሓፍ እትድርብ የለን ዝነበረ ሃገራት ፖሊሲ እየን ስለ ዝቀይራ ካልኦት ድኻ ሃገራት ከም ዝመረፀት ይሕበር። ባንግላዴሽ፣ ላኦስ፣ ሰኔጋል ካብ ኢትዮጵያ ቀፂለን ኣሜሪካ ዘይድለዩ ዝድርበዩ ፕላስቲክ እትጉሕፈለን ሃገራት ምዃኑ እዩ ዘጋርድያን ዝጠቅስ። ፖሊሲ ሓለዋ ከባቢ እዘን ሃገራት ልሕሉሕ ስለዝኾነ ፕላስቲክ መሊስካ ኣብ ረብሓ ምውዓል ብክነት ምዃኑ እዘን ሃገራት ድማ ሕስር ጉልበት ሓይሊ ሰብ ስለ ዘለዎን ተመረፅቲ ይገብረን ይብል። ነዚ ስዒቡ ብዙሓት ኢትዮጵያውያን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ መራኸብታት ብኸመይ ጉሓፋፋትም ሃገራት ኣብ ልዕሌና ይድርበ ብዝብል ተቃውሞ ክገልፁ ቀንዮም እዮም ኣክሊሉ። ይኹን እምበር ናብ ኢትዮጵያ ጉሓፍ ይድርበ እዩ ተባሂሉ ዝወፀ ሓበሬታ ልክ ኣይኮነን እዩ ዝብል ኮሚሽን ገረብ ከባብን ለውጢ ኩነታት ኣየረን ኢትዮጵያ ናይ ፕላስቲክ ጉሓፍ ልዑል ፀገም ኣብ ዝኾነሉ ሃገር ኢትዮጵያ ካብ ወፃኢ እትቕበለሉ ዝኾነ ዓይነት ምክንያት የለን ድማ ኢሉ ኣብ ዳይሬክተር ምክትል ቁፅፅር ብክለት ኣየር እቲ ኮሚሽን ላዕለዋይ በዓል ሞያ ኣቶ መሰረት ኣብዲሳ ናይ ፕላስቲክ ጉሓፍ ምንጪ ልዑል ብክለት እዩ። እዚ ንምክልኻል ኢና ንሰርሕ ዘለና ፍቓድ ዝህብ ኣካል ዝፈቐደ ኣይመስለንን ኣይህቡን እውን ብምባል መንግስቲ ፀገም ብክለት ከተማታት ንምቁፅፃር ልዑል ትኩረት ሂቡ ኣብ ዝሰርሐሉ እዋን ናይ ካሊእ ሃገር ርስሓት ንምቕባል ፍቓደኛታት ኣይኮናን ኢሉ እዚ ኣብተን ዓበይቲ ማዕኸናት ዜና መዘራረቢ ኮይኑ ዝነበረ እዩ ኣክሊሉ። እወ ብፍላይ ኣብ ዝሓለፉ ክልተ ዓመታት ኣሜሪካ ናብዘን ሃገራት እዚኣተን ናይ ፕላስቲክ ጉሓፍ ትልቀ ከም ዝኾና ገሊፁ ነይሩ። ብፍላይ ብዛዕባ ኢትዮጵያ ከውግዕ ከሎ ዘጋርድያ እንታይ ኢሉ ጉሓፍ ሃፍቲ እዩ እናበለት ተውግዕ ኢትዮጵያ ጉሓፍ ናይ ኣሜሪካ ትቕበለላ ክብል እውን ገሊፁ ነይሩ እዩ። በዛ ንጻር እዚ ከምቲ ንፈልጦ ኪባ ናብ ካናዳ ዝመለሰት ኩነታት ነይሩ ከምዝበላ ብርክ ዝበላ ቻይና እውን ኣይቅበልን ዝበለት ኩነታት ኣሎ። ኢትዮጵያ ንምንታይ ክትቅበል ክኢላ ዝብል እዩ ናይ ማሕበራዊ ምጥፋት ወይ ከዓ ዓበይቲ ሚድያታት ኢትዮጵያ እውን ከዋጋዕሉ ዝቐንያ ሄለን ንዝሃብ ክና ሕብርታ ዘ ዘመስግን ተመልከትና እውን ኣብ ዩቲብ፣ ፌስቡክ፣ ትዊተር ድምፅያነ ቴሌቭዥን እንዳበሉ ሰብስክራይብ ላይክ ፈለው እንዳገበሩ ክከታተሉ ከምዝኽእሉ ክንሕብር ንፈቱ። ድምፅያነ ዶትኮም ዌብሳይትና እዩ ዝኾን ዘሎ። ንዝሃብ ክና ሕብርታ ዘ ዘመስግን ክቡራት ተመልከትና ሙስዮትና ሓዚ እውን ይቕፅል ኣሎ። ፀብጥባት ቢዝነስ ክቕፅሉ እዮም። ሳራ ተስፋ እዩ። ሰላም ጥዕኒ ሃበልና ከመይ ምሲኹም ዝኸበርኩም ተመልከትና ፀብፃባት ቢዝነስ እዚ ሰዓት ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ንምክታልኩም ዝዕድመ ሳራ ተስፋ እዩ። ኣብ ዕዳጋ ዝረአ ዘሎ ዝቕባበ ዋጋ ንምቁፃርን ንምፍታሕን መንግስቲ ዝተፈላለዩ ሜላታት ክሕንፅፅ ይግባእ ተባሂሉ ኣብ ዝተፈላለዩ ምህርታት ሕፅረት ከም ዝረአ ዘመልከተ እቲ ፀብጻብ እዚ ዝወለዶ መንግስቲ ንዝረአ ዘሎ ናህር ዋጋ ሃለቕቲ ነገራት መፍትሒ ክቐምጠሉ ይግባእ ተባሂሉ መንግስቲ ብሰንኪ ዘርእዮ ዘሎ ሸለልትነት ዘይሕጋውያን ነዳዲ ወሰኺ ዋጋ መሰረታውያን ሸቐጣት ምክንያት ኮይኑ እዩ ዝበሉ ገለ ነበርቲ ከተማ ኣዲስ ኣበባ ነቲ ዘሎ ፀገም ህፁፅ ፍታሕ ክቐምጥሉ ከም ዝግባእ እውን ርእቶም ሂቦም እዮም። ከም ፀብጻብ ኤፍቢሲ
400 አፍሬቱ ቡና ሐረስቶት ምህርቶም ናብዕዳጋ ዓለም ክልኹ ፍቃድ ተዋሂቦም መሰረት ቅድመ ሓደ ዓመት ዝወፀ ሓድሽ ሪፎርም ዕዳጋ ቡን ሓረስቶትና ኣፍሬቱ ቡንን ዘድሊ ቅድመ ኩነት ብምምላእ ቡና ብዕዳጋ ዓለም ክልኹ ዘኽእሎም እዩ። ስለዝኾነ እውን 400 ኣፍረይቲ ቡን ሓረስቶት ምህርቶም ናብ ዕዳጋ ዓለም ከቅርቡ ፍቃድ ከም ዝተዋሃቦም በዓል መዚ ቡንን ሻሂን ኢትዮጵያ ኣፍሊጡ። ምክትል ዋና ዳይሬክተር እቲ በዓል መዚ ኣይተ ሻፋዕ ዑመር ከም ዝበልዎ እቲ ዕድል ኣፍረይቲ ቡን ሓረስቶት ብቐጥታ ተረባሕቲ ዝገብር ከም ዝኾነ ተዛሪቦም ከም ፀብጻብ ኤፍቢሲ። ካብ ቢቢሲ ዓምዲ ቢዝነስ ከምኡውን ሃገራዊ ካብ ባንኪ ኢትዮጵያ ዝረኸብናዮ ሓበሬታ ዕዳጋ ክንርኢ ከለና ብብርኪ ዓለም ንሓደ ውቂት ወርቂ 1,379.50 ክሽየጡ ውዒሉ ኣሎ። ንሓደ በርሚል ዘይተጻረየ ድፍድፍ ነዳዲ 65.35 ክሽየጡ ውዒሉ ኣሎ። ብተወሳኺ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ሸርፊ ወፃኢ ዝተፈላለየ ሃገራት ክዕድግን ክሸይጥን ውዒሉ ኣሎ። ተወሳኺ ሓበሬታ ተኸታቲልና ንመለስ። ዝኸበርኩም ተመልከትና ነሳዓ ሰሓርናዮም ፀብጻት ቢዝነስ እዚኦም ይመስሊ ነይሮም። ምስተረፍ ምድላትና ብሩክ ምሸት። ካብ ቴሌቭዥን ድምፂ ወያነ ዜናታት ምስትኹም ኣብ ምክታል ዘለኹም ክብራት ተመልከቲ ፀብጥባት ስፖርት ክሳዕብ እዮም ያሬድ ገብሪ ዝጋብሄር ሰላም ዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቭዥን ድምፂ ወያነ ንሕዝሓዝነብ ዜናታት ስፖርት ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ያሬድ ገብሪ እግዚኣብሔር። ድሕሪ ፀወታ ኢትዮጵያ ቡና ንመቐለ 70 እንደርታ ንብኣዲስ ኣበባ ተኣሲሮም ካብ ዝፀንሑ ደገፍቲ ትማሊ 19 ዝኾኑ ደገፍቲ መፍትሖም ዝዝከር እዩ። እቶም ተሪፎም ዝነበሩ 11 ደገፍቲ ድማ ሎማዓንቲ ከም ዝተፈትሑ ኣባል ስራሕ ፈፃሚ ማሕበር ደገፍቲ ጋንታ መቐለ 70 እንደርታ ኣይተ ስሩፋኤል ካሕሳይ ገሊጹልና እዩ። ይኹን ዳ እምበር ኣተሓባሪ ማሕበር ደገፍቲ ጋንታ መቐለ 70 እንደርታ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ኣይተ ኣሸናፊ ኣብርሃ ክሳብ ሕዚ ከም ዘይተፈትሐ ተገሊጹሎ። መሳርሕቲ ናይ ዮሃንስ ኣሸብር ድማ ነቶም ቅድም ክብል ተኣሲሮም ዝፀንሑን ድሓር ድማ ተፈትሖም ናብ ከተማ መቐለ ዝኣትዉ ደገፍቲ ኣዘራሪብዎም ኣሎ ከም ዝስዕብ ክቐርብ እዩ። ንስለዚ ግዜ ይፈርሕን ህድግለነ ዘይብሉ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኢትዮጵያ ምስኡ ተመሳሳሊ ሕብሪ ዘለዎን ጋንታት ተሻሪኹ እንታይ ዘይፈተነ ክንደይ ውሳነታት ዘይተገልበጠ ሰሪሐን ንዝበል ዓሰሜናውያን ጋንታትን ደገፍተንን እንትኾነ እንትኾነስ ንደገፍተን ፅላል ሂብካ ማይ ንእግሮም ምቕራብ ዝበዝሖም ኣይነበረን። ኣብ ክንዶ ግን ፌደሬሽን ብስልጣኑ ንተፃወትን ደገፍትን ጋንታ መቐለ 70 እንደርታ ኣብ ተዕቢ ከቲትዎም ከም ዝፀንሐ ናይ ጥቓና ተዘክሩ ኮይኑ ሓሊፉ እዩ። ድሕሪ ምዝዛም ፀወታ ኢትዮጵያ ቡናን መቐለ 70 እንደርታን ፌደሬሽንን መላፍንቱን ከምቲ ዝሓልሙ ሕልሚ ስለ ዘይትፈትሓሉ ንምሃርቲ ትዕግስቲ ደገፍቲ ጋንታ መቐለ 70 እንደርታ ብኢዶ ዙር ንተከዘስ ሽንጥሮ ትሕግዛ ደበሉ ወለዲ ሓይልታት ፀጥታ ከተማ ኣዲስ ኣበባ ዓይኒ የብለይ ስኒ የብለይ ኣብ ማርከሊስ ዓሚኹ ኣብ እንዳ እሱር ኣስፈሮም መኒንገር ዝነበረ እሞ እዚ ኩሉ ፍዳን ሃየንታን ኣብ ዝባኖም ዝፀሓየ ደገፍቲ ስለምንታይ ደኣ ብፖሊስ ተኸብኪቦም ድሕሪ ጌም ደስታና ኣላገለፅና ኢና ክድና ነርና እቲ ደስታ ትፈልጦ ኢኹም ፌደሬሽን ብልዕ ዘና ብዙሕ ተፅዕኖ ዝሓደረልና ነይሩ እዩ። ኣነ ትግራዊ እየን ኢል ነርና ምክንያቱ ዋላ ናታ ጋንታ መቐለ ትኾነ እምበር ኣብቲ ጋንታ መቐለ ወልዋሎ ነይሮም እዮም ስሑሽረ ነይሮም እዮም ኣክሱም ነይሮም እዮም ምሳና ማለት ብመቐለ ዝውቃዕ እምኒ ለኣና የንታዕና ኢሎም ኣብ ጎድና እዮም ነሮም የተፈለዩና። ስለዚ ግዲ እዚኣቶም ኩሎም ራያ ዓዝዋ ኣርባዕትዮም እዚኦም ምሳና ስለነበሩ ንዚኦም ፈሊና ክንብል ስለኮነ ኣነ ትግራዊ እየን ብል ነርና ኢና ካብኡ መግለፂ ግና ለ ፑሽፕ ለስርሓና ንክድ ነርና ኢና። ኣብዚ ፑሽፕ ኣሰራርሓ እቶም ልዩ ሓይልታት ቶም ፌደራል ማለት እየ ብዙሕ ደስተኛታት ይኮን ብሃምዚ ነገር ምክንያቱም ሓና ናብ ፕሪምየር ሊግ ምስ ደየምና ኣብ ራጫሕ መዓ ዝጨፈር ኢና ማለት እዩ ሓደ ሓደ በዓል ቢስማርክ ኦቦ እውን ሓደ ሓደ ተጫወተ ለሰሓበ ፑሽፕ የውርዶም ነይሩ እዩ
شو عت شو أكثر حتلو إحنا عصرت إسرائيلنا إسكع سبعان وطرنا نيرنا بترجع جم بقول مين دكنا عبرها خمسة عين سرح يسرح نيريو بينو زو كش أبن سرح لنا لا بوليتيكاري لا جزعري ب بتشاب دولي ومن زيرم بونيو هو أنا مثلاً إذا كش أب مس تجنزاس مس بوليتيكا ما تحيزمنا أنا هنعن بأتفارينا عبرها تحمي كعامة تيجو هذه براند لا خن الخدر المغنية انتنينيو خونا تهتي لولنا ياي اتنانا بس دقفت خاتيروم زقمات علو قزاء السور داقوينام كاي انتاي بالوخم درارنا لكي نولع ببدور مخم تقلوفو توينا تقلوفنا تليول عنا حد الرأينا نقوالا تليتا رأنا ميكينا تسيرا منها من سورا نيفلاتي هيتي تلي رأينا هزينا تحاوينا وزينا عنينا بتعمل سقاوي النقاري نيرو بيان سقناو زينا بس بيسنا نيرو بتعمل اتقودنا نيرنا دخام نيو عبز كل عمز عين تتصعونو خوين خاقن تماليس خان دقنا هنداف معرف القبئنا كاب زينا بلا بإسري بيتنا عقوة تخافت حنا جاما خفت على طالي لها عمز عين تتصعونو فتي عطينا نيرنا كاو زمنو وزقنا قرتنا عصر تسولا قورو فوتو لا لعلو يوم سيو دموهم بزعب عيرو إياي سمع عبينات أبي وريو زي ترخبه أتحاري دقة فتي قانتا مقلسو عندرتاج انفراد دي سابا أبي وديقو حتى اللوام أشو مالز دومون متحاورنا قانتا مقلسو عندرتاج إتبقى بنا للي جوتا لسلام نزم الرقا فينا أين أو دي ساو كل جوتا بسلام تجمير بسلام لكودا وطرح حدنا رقا فينا للنا سلام أباتي أشو أشو مال لأشو بهامي مغنيات هامنا أتيوه كردقنا يا خالي تعدي سلام قوين كحلف ناشينا فاستوات أو بزحين يرنا مسوط أنا مغنياتين فولتي دعم بزحة وتادر يوم موت يوم فول يوم يوم وسيلة مون ويننا أشك حزنا شنافلة نوعلنا هنك هنك اللي تي خوينا هم أنا نوعله فتحي يلي معلش بلي من المغنيات سلل تأثره كارت جراي من قصدي هون كخالي أكل تختها تلو نادس سوزو قداي كرو إلنا إن عندلي زي ناس وده قفتي جان تاس سمين بخمس سلخلوخ فدرشن كعسو أجرن حيل تاس تان زجما مع كم زي كنا جن صبح غيرهم يوم تماهرم وده در سالت أنتي لمعت برنامج نشوع عجزة بكتما كرم ككيدو أتود در كاب 23 سنة كساب سلست حاملة زكاير كينو بيرو قداي من أسين سبورتن كل التجرين أتود در عملكيتو ما قلت هي بونيرو طعماي مسألة كم صعب كغروي عبد الحليف ورحمة جابي صار سامل أول درات عبيت تمرتي تبيع بمستندع بستسخ عمل كعو عبك تما مقال زكاري بيرو قدام من أسين سبورتنج للتجري عب زور حون نتجارو سبورتنج يكاد زسات في مدرخ ودر كم زد دلو مجلة سكوب خيليوم كابت صح قدام زجمر أولمبيك سومن انت هتتلتي شو عتم عتي عبك تما مقال زكاري متخون كبابي خلته ميتشح عبالة أولمبيك نايم من مزجاب مدبون كم زت حزن مفلا تخيليوم ودرات كعسجري بشكل تام جيان أكلتي ودر انتخونو بمتحبار أربعتين العلوت كلات تمرتي كلنا زد دلو ن أولمبيك زجلت صحفات مسلتاتنون عب حاولتي سمعتات أسأل سنبت 16 سنة لعلي 16 شحن حابة 200 ساتفتي أبو استرخبو لك خفاتيو تحرم الزام أولمبيك أو كتما مقالة أصيلو كاب 20 خلطان سنس كاب سلسة حاملة أو كتما كورمنا يساقنات سلط أنتي لمعات بروغرام ككايروون تلمستة حزن تخون تحت 10 سلسة 10 حمشن 10 شو عتم زعدم يوم ساقنات جمع تساتفتي توردر كخون يوم بحفشة لما أبتي وردر حموش شحن حابة 220 شعنتين ساقنات أبو كتما كورم ترغيبهم تساتفتي كم زخون حالا في تبيرو قدام من أسين سبورتن كل التقرأي ويزورة قلنا تعرفن دايركتوري دايركتور هزباو مسر زلو عبيت سبورت مسفح فحن لو تمام زعن ويزورة حسو زيناوي كيقل ساقي لنين ناي كلابات زهلو عدلات تاتك أمتو زخونولو نمفتقال زعلمي أوزي تبعتاي سلستي شحن سلستي ميتين سلستي سلستي زو سراتوفولو أنا ستايد ما ندك أنستيو حاد شحن شو عطا ميتين تيس عشر ديشتم ساقنات زو سراتوفولو وددريو كلنا خكايل ماتيو زو ددرزي نحنا مساد قاللنا طم الملاتات سملكتو طم بلوطات بهالو ململي أموزي تمال ميلوم بهجرة وددر كعاتهم تنحني حمز العلة نتفت زرعينا أبكر دام زعتور نتات كفت قريب ويتم زخبركم تمال كتنا كابتول في جندم زعلنا حز حزن يوم زينات هاد سبورت نزيم مصر نيروم يا ريت قبلك زاير حبيركم سنها مزترف مدلاتنا سنة جزا كبرات تملكتنا كاب تلفزيون دمتوانا مسيوتنا خما بمكتال تانيحكم أكلو زميكال بسم الله بلا سيديو زيناتات مسيوت تقريبا لكم حزون داقيمنا كبر الموكوس النجاقان وسماعتات تقرأين دابلكو بروف مشات